The Atlas Mountains in the southeast of Morocco, a tough, unforgiving environment where it's hard to live and make a living. But the region has been home to the Ait Atta tribe of nomads for centuries, a people committed to a life that many might call wandering poverty. They keep goats and sheep, the odd donkey, and possibly a camel. But they never stay in one place for more than a few days or weeks at a time, as long as their animals have grass to eat. Then they move on in search of fresh pasture in what seems to the outside world like a never-ending pilgrimage. There are no official figures for Morocco's nomad population, but people say it's decreasing. The Amazigh-speaking Ait Atta people are facing fundamental changes to their traditional way of life. Traditionally, nomads receive no formal education. But in the past decade, there have been moves to introduce what they call tent schools to equip nomad children for the modern world. But to attend school, families have to remain in one place all year, even if it sometimes involves a walk of between 40 minutes and 2 hours. And education is exciting for children today, even if it means that they might leave their parents' traditional nomadic way of life. The teacher, Mohammed Al-Bakri, also has a long journey to work, 2 hours on foot. It's hard for the Ait Atta to accept that the price of their children's education is a major transition towards what sociologists call a sedentary lifestyle. In the tent school, a single teacher must cope with a range of ages and abilities. عارفين ماذا؟ الكاف ياك؟ عرفوا؟ الكاف ثم هذا الحرف هذا الجيم راني مقسوم عليه كا بالنسبة لهم ما تيدخلوا حتى شهر أكتوبر النصف ديالو أو لا غير ذلك
يعني تيكون عندنا واحد التاخر في سميتو في الدخول المدرسي، وبالنسبه لعاوتاني نهايه السنه الدراسيه تتكون عندنا في تيكون فيها تيخرجوا قبل ما تنتهي السنه الدراسيه، يعني لو موا 5 شهر 5 شهر 6 تقريبا هكاك، ما تيكملش ما تيدخلش شهر 6 خاصهم يمشيو، لان يعني الجو تيكون حار بزاف خاصهم يتحركوا، المناطق تكون اقل سخونه. Establishing the 10th school has meant persuading at least some of the nomad families to settle in one place for at least the whole school year. The overall process of encouraging nomadic peoples to start settling in one place is known as sedentarization, based on the word sedentary, meaning sitting. Cow. السام زوج يدفعن كلمة صار بالتا تعيش بيت حلا إلى وريان ربنا عصام الكراق يقدر ما وديك من صور الإسلام درسا نحن كوا خم رحبا صافي وخصص قاس إنه وتكش جلار أروش نقرا اللي أتيت لكم تغري اللي دا سبع سنين قيد أتوصل ناري قرا ولا بس دغيل بس يا غولي بفهم بعد شوية ماشي مشيلي ما كتنز والو المدرسه والو طريق سين كنين نشور السين والو الغري اللي حتي زوري كنين غير حان غير انت ديك الخلا ور نغري والو لا الحال دا الى رحال نشنو نتعاون شويه كل المشكل المدرسه ضل نوض شويه ضل المدرسه شويه المشكله ديار ديار باج ضل التلفزيون يحاول الى ونزار يحاول اختصاصي غاني زير تصور تعاون ونكلي الدوله انا خسرني انا شنا شنا القسم اني اي باين. The local market provides the Ait Atta with the opportunity to meet and discuss their problems with a social worker. It was Ali Al-Amin's idea to bring the 10th school to the region with help from international agencies and the government. جا واحد خطرة في عام 2000 غير زيارة هكذا للمغرب، ودرنا شي دورة في الجبل وشافوا بزاف ديال الحاجيات، فكروا العام الجاي باش نجيو في واحد قافلة إنسانية نعاونوا هاد الناس. الميدان التربوي هو الأحسن، هو اللي غادي يقدر ينقذ هاد الناس، أما الماكلة إلا عطيناهم الماكلة والحوايج هاد الشيء خصنا شي حاجة اللي غادي تستمر، اللي غادي تكون عندها استمرارية على المدى البعيد. وفعلا اتصلنا بالنيابه ديال وزاره التربيه الوطنيه في ديك الساعه هنا في ورزازات 2009 حسب الله باش تحقق ديك الفكره ديال الجمعيه ديال المدرسه ديال الرحال. جا واحد النائب من سينغير اللي هو من هنايا وكيعرفني من الصغر وكل شيء، مشيت انا والاسبان طرحنا عليه الفكره وقبلها مزيان. يوم القسمة ديال الميسين يوم القسمة ديال يوم يوم القسمة ديال ستي ادي لي قسمة ما سكن الاستاذ ستي لي صاد غير سكن انا الاساتذه خصها القسم يضمن باش كاين 45 تلميذ اللي بغيتي ديال بالنسبه لي مشينا بعدا السي علي الحمد لله ربي بعدا ما غير ما يلا يعني غير فهاد الدراري اتفل عطيت لك راه ما ينال شكون الوقت اللي مثلا بغيت نرفع على الحمد لله هاد الصغر اللي ولكن على اسبوع على نزار ولكن اللي بالنسبه لزبود غياض غياض داخل بين البيطان غياض يتهزوا المزواد يكون مثلا يكاس مره مثلا يحصل كي داك فلور انت ديت مثلا باش تهيات اكيطون واخا دوري كات ونزار عاود نكون لك معنا الدور ديال الجمعيه ماشي غير سي حد غري خامين نسول سربان ان تصل للسلطه دات وانا شحال مثلا هذوك الشمس الخيريه دات هذوك الشمس منا غنشوف الدعم لنا ميزنا نعاون نرى مريان كوي الغرض مريان كوي نجح المشروع هذا. نعم. هو اني نشير راني رحان غراني الكوليج غراني الجامعه غراني غرسنا ولي الدبلومات نسن. نعم ياك غرسنا ولي الدبلومات زعري انا نجح حيوتا اما معنا في المسائل خصني سنادي يقولوا لي سنادي غادي في المدرسه عيط تصور ولي تصور كلشي. This is Addi from the Ait Atta tribe. He has made the change from a fully nomadic life to settle in the remote village of Tidaklin. Tidaklin is only the second village in the region to receive a tent school. Thank you.
villagers of Tidaklin are used to living among the rough terrain and navigating its primitive tracks. But the journey into the Atlas Mountains was a challenge for teachers on their first day working at the tent school. اليوم الاول جينا ورا جينا الطريق كانت طويله شويه كنسولو فينا هي المدرسه قال لي راه كاينه لقدام سالات الطريق المدرسه مازال ما بانتش وقف الترونسبور ومشينا عاود على رجلينا واحد تقريبا 10 دقائق وطلعنا عليها من الفوق لقيتها خيمه اول مره ملي جيت لهنا ضربت شي ساعتين ديال الطريق من الطريق بين ليا الوضع كيف غيكون حيت الطريق مكرفصة الفيراجات طلع الجبل هبط الجبل باش نوصل للمدرسة دويت غير في الطريق ساعتين المكانة برجلي The minibus is the teacher's only means of transport in and out of Tidaklin. It's also the only way for the villagers to take their animals to market and go shopping for food and supplies in the nearest town. Tidaklin is important because it was ahead of other regions in experimenting with so-called sedentarization, that is, nomad settlement. That means that the lifestyle here is gradually changing, with the former nomads starting to learn farming and construction skills. There are now 50 children attending the tent school, but with two separate classes working in the same space. اليوم عندنا جوج المستويين ديال القسم المشترك عندنا الرابع ابتدائي وعندنا الخامس ابتدائي بالنسبه للرابع دابا الطريقه ديال التدريس كان ندير توازي في الدروس كنتنقل من مستوى حتى المستوى دابا في هاد الحصه عندي الدرس ديال الرياضيات ديال الاعداد العشريه الحصه الثانيه ثم بالنسبه للقسم الخامس ثم عندنا الاملاء في حصه الاملاء بالنسبه للغه العربيه الصعوبات هو انا كنتنقل ديما عندي دائما توقف في الدرس ما كندير الدرس كامل فهمتي تكون عندي الاشكال في بالنسبه للتنقل من كنتوقف تنعطي هادو التمرين وتنجي عاود ثاني تنبدا فيهم في الدرس ابري تنعطيهم التمرين التطبيقي وتنجي عاود ثاني بالنسبه للرابع تنشرح لهم عاود ثاني الدرس ابري كنتنقل هادو هما الصعوبات ديال القسم المشترك يعني صعوبات في التركيز بالنسبه للتلاميذ وبالنسبه للاستاذ عندي التلاميذ دائما تيتبع الاستاذ بالنسبه كتشرح للرابع اصحاب الخمس يشوفوا بالنسبه للمستوى الرابع عندي التلاميذ اللي عندهم العمر ديال 19 عام 17 عام حتى 15 عام وعندي في الخمس التلاميذ ديال عندي 17 عام 15 عام 14 عام بمعنى ان التلاميذ ديال الخمس في القسم العادي تيكون العمر ديالو 10 سنوات 11 سنه بينما عندي هنا 17 عام 15 عام بمعنى خصهم يقراو في 9 ولا 5 اني نفس الشيء بالنسبه للقسم الرابع اسمي داود عليلوش القسم الخامس اللي شنا مدرسات لاغوري 13 عام ونفسي مزيه نقوم عليه نخاطر وغادي المدرسه زيه اسمي هو حسن عليلوش المدرسه الخامس بقراي الخامس تدو ساعه نبريد وناس نقرا قوجيتون جبت على الأسئلة؟ نعم لما نقرأ السؤال متى تستيقظ جدتي من يجيب؟ تستيقظ جدتي كعادتها كعادتها كعادتها
كل صباح كل صباح باكرا كل صباح باكرا ماذا تطلب منا جدة؟ تطلب منا تطلب منا أن تبدأ يومنا بجد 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 وحيوية وحيوية. It's in Hassan's interest for him to go to school. He knows that. And his parents also realized that he may choose not to follow the traditional Ait Atta way of life in the future. دلت الطفال مدرسة أرسواغ يلي تنعت بويمشي دا السيارة اللي صنوني كتسوغ أتسوغ سنتيكا لي سيمانا. After school, Hassan helps his parents with planting and irrigation. Even this basic farming is new to the Ait Atta and is still only at an experimental stage for people used to a wandering pastoral life. كنت أنا في إعلان كنسرح كذا بزاف فلاحة ما عندناش في الأول ملي مازال أنا صغير حيت أنا ما قاري ما والو كنسرح وفين خديت أنا الخبرة أنا داني خويا عند شي فلاحة وبديت خديت من عنده من الخبرة خدمت معاهم تقريبا شي 3 شهور ولا شهرين بقيت معاهم تما كيوريوني كيفاش تغرس شي حاجة كيفاش دير اللوز ملي شرينا في العام الأول بدينا هكا كنخدم بالفاس ولا عم نصوب شويه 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 دابا الحمد لله راه عندنا فين نحرط راه عندنا شويه ديال الزرع عندنا شويه ديال اللوز شويه ديال الزيتون. As it's the first time the Ait Atta have tried farming, they sometimes make mistakes which can be costly. كتنيت دات يا كلشي اللوز كلشي عمرت اللوز تاع الزهر تاع الظل كلشي من اي حاجه تفاح كلشي لا ولا اني دات يوم ربيت جنوت ديال رمضان يدد واش فوشاويت يا ويتانوت يا وي الموتور يا وي كلشي الخير كلشي يدا 400 شجر ديال تازار دلوز يدا صافي ضيعت والو اش اللي يجي واش في جران اش نا يجي دواسيف والو غير ارتمت شويه ونجمتين غير ورمي هضر غاك والو صافي يدا طيش غات والو كلشي ويتواسيف. Zaid Al-Bahawi has paid a high price for his experiment in sedentarization and now has to figure out how to mitigate his losses. كتنيت يا رحال غنت رحال لا شمر نتولي نشغاشال واني المعنى المعلومات ما كنتنسي نسيت نقداد نفسي ذات غار كرزين ارسوان ارسكشوم لو كنت يرزا دا كل كرزم دنار كرزق يمزين هاد مثلا الوقت نقيل لي يمشينا الوقت الغرس مزلوز يخصا دايدا تيرجون بدنا اللوز ارتزعو نكين لا انا جف المعلومات نش اما معنا ورغوري والو الوقت اللي غير حالات وري فيهم يقول لي والو صافي خصا يطرحالو اللي لا تيغنا لك شمار ندات شي لاصنا وثاينا غير ديال الوقت توني دغيا اي تضيع تضعفت مزيان. Organized farming still allows the Ait Atta to continue to keep and breed animals. In fact, it's one of their main sources of income. In these nomadic communities, it's traditionally the women and children who put the animals out to graze. That's how Ito suffered a snake bite in the mountains with serious consequences. نخرجت الصباح صافي نسفتوي كسر صافي ارت الدور وراني اختي فغرانا هاي قال لي تشا تيلي الدوياني سلي صافي سكتو اختي تيات تحمري صافي اللي غدا صغيو غدو تزاري بوينك ما كمير نغس تشيت فغران
صافي الدوخ صافي ياسكي سمازير يغاس ودق يغاس جابيل هات ورياسي وراسي قضا وتح صافي ياسكي تسرد نتقولو كواز كواز نغنى كاتينا في اللان لا جبالين دروي دون نقول ما على قبل توري لي الحديد صافي صافي قول اخت صافي وتقول غلق يا حول الحال قول اختي داكلي تدو صفد تورزازات ورزازات راح من ورزازات صفد تمراكش وتداوى لي كتلت ايام من 4 ايام تلاس المشكله قدار صافي قاسي خمجو دار دون صافي اننا سهرنا سدينا عطينا العمل قال نعطينا اننا سوديها دار قاد سنكس غير الوالد نسى دي سنيا باش هذا سيتك سو دار سنيا الوالد نسبينا صدار صافي هذا الجهد صافي ديك ربي نتاينا تقيمني مراكش اللي تجي لاباس تقول تورزازات تليات الجمعيه ورزازات يطرومي تكلف ورزازات واي انا صدار المصنوع دايس تدو بعدا ارتي تعاود اسكواس اسكواس ارتي تعاود تقيم ورزازات اسكواس والصرف عاد يرت بونز الوالد نسير حال عاد نكين اللي غاسي الوالد نس او ديها تاينا غاتينا تربت ناتي خصها تقرا ضروري باش تكون المشكله ضر غرس ورتي وين تغتالي سلا جبال تدو شقا يصعب غرس وينا ناسي بونز ودي تربت ناتينا او تصغوري المدرسه لا تقرا تقيم غوري. As well as farming, the former nomads are learning the basics of building. كل المهم هي إرحال أيد نجا دان تعيش سيليك تخامين اللي هنا نقول نزدغ دغي نسخر أرن تعلم ونكوني تبناي أرن تعلم أرن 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 بنو نكوني غير قوشة لنغزون داخل يمكن أرن نتهي البريك أرن بنو تدروين النق أرن بنو خوش المسائل النق أشكو تي خامين كرف سنت تشقال خدمه سنت باش تستهي تخامت وريك تخدم قد غارق اللي ودفل أرنت هي البريك يا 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 قاشال ألو أنت سين عجن تم زين دم السيمان عجن هنا جديش البريك أريد سن بنو وكان نتيرة داس نتزاد ديخ السيمان شوف في الدرس أنت قال مرتب السيمان بس هو احتفظ خونزار بالنسبة ومن لغنا المشكلة ومن شوية بعد ناق إلا تلا تقبلوا لن يتقبلوا تجان الجبل أفلان ين الجبل إيوي غزار سنكين 1200 متر تيو عشان يديك سوسيغ يلا خلا ولكن إذا تلين يلقط الضغطينا يعني أرشار ستة لفن شهر ستة دا ورد تسيل دا تخصن ومان ولو غير تانوت أخنا دي غن تاسيل إلا ما يدي تاج من سوغيول إلا ما يدي تاوين تيو ممشي دغنون كنا نشغل غير غير تيو خدم غا تيو أسي غدي السامان أرب النقطة الدارت أي غدا نبنو تدارت نبدأ الحمد لله. Coming up, the wind of change continues to blow through some parts of the Atlas Mountains. And the communities which embrace it the most look to cement their children's futures with bricks and mortar. The Atlas Mountains have been home to the nomadic Ait Atta people of southeastern Morocco for centuries. Now they are facing the reality that their way of life may no longer be sustainable. Their children do not necessarily want to be nomads and increasingly need formal education to make their way in the world. Ito is in her teens and had to have her leg amputated after she was bitten by a snake and had to be taken to hospital in Marrakesh. But it hasn't stopped her enrolling at a school in a remote area where girls have never before had the chance of a formal education. عقدت شيدة المدرسة وجهزت بالقاعد والصبورة والأدوات المدرسية وغرست في ساحاتها الواسعة الأزهار والورود. لون بالأحمر العدد الأكبر. متلوش كلشي اللون. The
The scattered community and remote location of the tent school mean the pupils have to eat lunch here every day. Funding is a problem for the whole program. A group called Shams provides lunch. But one of the original funders from Spain has pulled out. So the Moroccan government now meets all the remaining expenses. Funding is not the only problem. It's not easy to devise an educational program for pupils from nomadic communities. Their needs can be quite different from children and teenagers in cities and established towns and villages. في الحقيقة هناك مواد تتجانس مع الفضاء أو مع الفضاء السوسيو اجتماعي للتلميذ. في هذه الحالة لا توجد مشاكل في العملية التعليمية التعلمية. ولكن هناك نسبة لا بأس بها من الدروس لا تكون ملائمة للوسط السوسيو اجتماعي للتلميذ. Mainstream curricula are designed for conventional sedentary communities. The tent schools need to provide teaching in core subjects, but it also needs to be relevant to these children's needs and way of life. So the teachers have to be creative. فيما يخص الوسائل البيداغوجية هو مشكل مطروح في العالم القروي أو الجبلي بصفة عامة نظرا لبعد المركزية على الفرعية دونك ما يمكنش تاخذ أدوات ووسائل بيداغوجية تعمل بها الدرس ديالك ومن بعد طرتها دونك هي كتبقى الوسائل المتوفرة في المحيط هي اللي يمكن اللي يمكن تخدم بها وفي غالب الأحيان أنا اللي كان صنعها باش نقوم بالدرس ديالي واش غير المصابيح اللي تلقاو في المنزل تلقاو آلات أخرى آلات كهربائية مثل تلفاز إلى غير ذلك تابع معايا ما هو السلك الأكثر خطورة من بين هذه الأسلاك سلك الطاولة لماذا لأنه هو الذي يحتوي على كهرباء هو اللي تيكون منه من الشيجي كهرباء بينما السلك المحايد تيرجع مع التيار الكهربائي في ماذا يفيدنا السلك الأرضي ياك أنا انتبهوا معايا شد انت نعم واحد فيكم إذن حينما تكون الدارة مغلقة حاولي تشدي مزيان تسمحي لي فالمصباح ماذا يضيء المصباح ماذا؟ حينما يكون قطع التيار مغلق فهو يضيء وحينما يكون مفتوح فهو لا يضيء لماذا نقطع سلك الطور بالتحديد؟ لماذا نقطع سلك الطور؟ ننتقل إلى المجموعة الثانية فكروا قليلا في السؤال الذي طرحته عليكم فيما يخص لماذا نضع قطع التيار في سلك الطور وليس في السلك المحايد لون بالأحمر العدد الأكبر وبالأصفر العدد الأصغر قسم المستعجلات وصلت سيارة الإسعاف بسرعة إلى The reality of nomad life is very different from the medical emergency in Ito's reading book. Mustafa حمولا على كراسي متحركة إلى قاعة العماليات. يفت مرضيت مغار ثلاث ترب ولمست نوسي. ني هي ديك النعاش نشتيتا في اللانس ناس شتيت سيكوتا نسياس الكواش اسين تيتي ركزن ثمانيه نيت الراسن دات تيتا سين ربعه يردو حلن شين تيتي ويد غضنين ارديغو حلن ويد شين تديغي ويد اديك تموت كوبريد اديك تموت كوبريد نرى تديت المدينه دراس ناس تديغ شي غوش انا اللي تديغ نصراحي البهيم المدينه
ولو السبيطار قالوا يا بريد. لا إله إلا الله. لا إله إلا الله سيدي ربي وحده. ولو قلنا لا تنسى ولا يتر ولا ديت اللي يد سيد شقي الحديد. أريد. تقول لي تغدي تسيد غير كاسس. الله يلا خمسة تغدي ترزيق. They may not yet be expert farmers, but the Ait Atta are skilled in using picks and shovels. They have been waiting in vain for the government to invest in roads to access their new permanent settlements, but have lost patience and taken the matter into their own hands. سيد دو يا ربي ساس اللي مدينا سيد محمد باش تصحوا من النانوس لينا واخا اذا طلع وين مشتو فما تسوم ازلك شويه نقرا شويه نقرا شويه حتى انت هي شرات غير وين داس انت هي نشت تطلع ها هي If the Ait Atta people can get roads to connect their new settlements to each other and to the rest of the country, it will open up the outside world to them and their children. It will improve their chances of succeeding in the future, even though it's a big change from the good old days. أين دورتي ويت قلنا لك الشوط نورتي تشيد يا وري لا نخدام اللي ما كيعاون نوري هذا من قول سي الطريق انت غادي زين الوالدين غير نسول ديك ولا اني بالحق دنت حمد يا ربي راس نتشكى يفد حال الحال سول غور غادي دغيا كيمكن المشاكل قداني بردان وتكمل الحمد لله الله يجعل البركه كما هو سول انت دغيا غور المشاكل اللي بردان عاد كلش Some traditions, however, will never change. Tea, music, and feasting. المهم الجماعة هاد نراس كدن المعروف إن شاء الله نرى إن شاء الله هاد نوي هاد يتوي ميك الشوطن توي ماخ تخامين هاد كلو تعلم مسلم هاد كلو الدون ما يدغي السنوان كان سكسو أغروم هات نرد نسكر يلا معروفة خاطري حلان قل لي اختاد نسكاري سبواز ندق يزرين The tradition in the Ait Atta tribe was for celebrations to follow a battle against an occupier. Today, they coincide with the end of the road works, celebrating man's triumph over nature. The annual feast of Ma'ruf, meaning a good deed, takes place in Amazigh-speaking regions to encourage help for those in need and to thank God for all his many gifts. It's also a chance to pass down the tradition to the next generation and meet other nomads who haven't yet taken the big decision to settle down permanently.
impression that however much these people's lives change from now on, they will always keep these deep traditions alive. The Atlas Mountains are an unforgiving environment. You can try and engineer social change by introducing formal education, but you can't control the weather, especially not in winter. Today, pupils arrive to see the effect of gale force winds. A shame because today they have a special guest. Naima Massou used to teach here and became very attached to these children and their families. She likes to visit occasionally, despite the long journey. Salam, ana al bikhair. Tana, bikhair. Iwa, ma tishar mdiq ma talani yoni waqa nafs al mushkil la itoqani ya mail illa. Iwa tani ma talani mki. Dada tuqol. Dada tuqol msad darwin. Dada tuqol. Mushkila. الظروف ديال مثلا الشتاء ولا الثلج ولا الريح ولا هكا هاد في هاد الصوره هادي دوزنا عامين يعني كنلقاو الخيمه انها السقف ديالها مشات يعني كنضطروا اننا نتسناو مثلا الاباء ديالها تتلامذ باش نعيطوا عليهم واش نلقاوهم يجيو يقدوا الخيمه باش نواصلوا العمليه ديالنا ديال التعليم ومره مره كنضطر انا والتلاميذ نيتي الا ما لقينا حتى واحد كنديروا مجهود باش نديروا رجعات سقف غير باش ما نضيعوا اليوم هذه الحصه هذه. هل المهمه الثانيه اللي مكلفين حنايا بها كاستاذتين في سد الخصاص يعني حتى المطعم ديال التلاميذ حنا اللي مكلفين به ديك العامين اللي درسنا في هذه المنطقه هذه. انتم تشوفوا كوزينه كي دايره يعني الضيق بوطاك وشعلات العافيه ولا شي حاجه هي اللي غادي تكون واحد الكارثه. المهم كانوا عندنا اقسام مشتركه ويمكن لي نعتبر حتى هذه الكوزينه قسم اخر يعني راه كتكون في القسم كتقري جوج مستويات وبالك مع الجميله ولا هذيا كما تحرقات ياك ما سميتو وربما باش كيكون الثلج مثلا ولا الضبابه كيعلمونا كانوا كيقولوا استاذ راه الا شنا الضبابه في السماء ولا الجو ديال الشتاء وسميتو راه ما غاديش نجيو يعني كيعلمونا انهم حيت بعاد السبب انهم بعاد يعني ساعتين ديال الطريق ساعه ونص ديال الطريق راه اللي يشدوا شي واد ولا شي حاجه راه ممكن يمشي. While the children's parents do what they can to build roads to connect themselves to the outside world, the pupils arriving early struggle with metal and plastic to reconstruct the school, which is their gateway to a better future. لا تيجي لا
Because the Ait Atta settlements are so scattered, it takes a while for news of the wind damage to filter through to the parents and for them to start the repairs. ترزاك زيغ يخسيغ شرنا شان تاغوست أرات النوع بعد هذا سنهيوا يستي تجداها يستي تاه تاه هكا يسي مشي باش هتضغف نغو هتضغف نغو ريضر العجب الدا يا هوا يتسند ديما دادني ديما دادني دادني نتعاود هيك زرد مشتني نضاد ورا الضغط نعاود قوس قواس قريبا شرنا ما تاش شهر الا ما تخسرت نعاود يستي الضغطة زيد دفعت زيد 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 هاتي ها خلاص خصني تدي تفاعلت علينا يلا سير قني يا سيد دغنو زرو محمد وي تاعو نتاع عبد المزيان يا سيدي ناخذ الصفوي زيد زيد ها The next major step for the Ait Atta is to start turning their tent schools into permanent buildings. This is Hussein. His younger brother Hassan attends school, but that opportunity wasn't available for him. Hussein's contribution to his people's future is to take part in the construction of the new school. لما كنا نغري الله ود ذاك الله محد أقرأ إن شاء الله تيجي حلو والد الحمد لله لا ضيع محد لنا درس الله كيس مرت من ندى الداهر من تيا من ند أي تلي وزور ده تسمى دعنا المعلم أي تلي جو صور سير ده تسمى دعنا المعلم ذاك الدي هذا ده سلام متهيم وين أخدام ونسمى جا ما يلحديز نتقول كنا المعلم نسمى شيء دستوس نطب سواري كذا The number of school pupils is increasing all the time as more nomad communities start to settle in one place. More classrooms are needed as well as accommodation for the teaching staff. هذه المبادرة للقسم يعني جات يعني انطلاقا من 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 الملاحظة أنه ما بقاوش تيتنقلوا يعني ما بقاوش تيترحلوا وبالتالي يعني باش يبقاو يعني تحت الخيمة وكما قلت لكم الظروف ديال الخيمة الرياح الصاد المهم الخيمة فيها كل شيء فإذا كانت هاد الصخورات كتكون سخونة كان الحال البرد تكون باردة والشتاء والثلج يعني اقترحت على نيابة وزارة التربية والتعليم أنه باش نخرجوا من هذا الإشكال ديال الرحال أنه يديروا لنا يعني قسم ويستجبوا لهذه المبادرة هذه. إيوا إن شاء الله ما حدث لا المدرسة اللي ما حدث لا المدرسة بعد تبنى المدرسة أشكون نزوز مرنو فيه سلي غنران دوسا نضغري وسعاني وسعاني كتلا اتساع مزيان ولكن نورنو فيه سمي داد غادينا يدادية تقريبا يا دغار نوامس ما شوفش لا نقول دادي تبدون يا هي خلاصت شي اتساع أردي تبدون يا ساعتين وانا دور غير سوريا لي الضغط ارن تعبار ارن كات ارن تدوي ارن تدوي ارن تدوي لي نا ودي اتقاد سيدنا سرشي كداتينا لازم يكون قسم اخر ومن هنا للقدام لابد يكون واحد اخر ثاني حيت واحد ولا جوج ما كافيينش مقارنة مع العدد المتزايد للتلاميذ المتمدرسين في المنطقة. ها
change for the Ait Atta is happening and it's real. Everyone hopes that nomad communities that once struggled below the poverty line will start to create a more viable way of life. For pupils like Ibrahim, that might mean leaving his nomad roots forever. At the end of the school year, he will move to an intermediate school in the city. بالنسبة للأطفال روح حال أو الأطفال غير روح حال ما تنشوفش بأن كاين فرق ما بيناتهم فيما يخص القدرات أو الإمكانيات ديالهم وإنما تنشوف بأن كاين مسألة ديال رغبة ديال حب طلاع أنه ما عمره ما شاف شي حواج خاصو يشوفهم بينما شي واحد يمكن تلقاه شاف كل شيء ولا يعني ما فيه ما يزيد صافي تيقول لك بان صافي هذا الشيء اللي وصلت له راه كافي يعني ما خاصنيش نزيد انا اش غادي نزيد انا كاع من بعد هذاك الشيء انا قريت شنو غادي نزيد من بعد. Education has undoubtedly been the catalyst for change among the Ait Atta and similar nomad tribes. Sedentarization will take time, and not all the nomads embrace the change. Morocco is not a wealthy country, but it's one that wants to modernize and give its people the best chances in life. If the process of change continues in this way, these proud people and their children really will be the last nomads of Morocco.